اوهان سان خبر شيئر ڪيون، صوبائي وزير محمد بخش خان مهر گهوٽڪي ۾ زرعي يونيورسٽي قائم ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. اپڊيٽ ڪنداسين، ڊي سي آفيس ميرپور ماٿيلي ۾ زرعي ميلي دوران هاري ڪارڊ جي آن لائين رجسٽريشن جي افتتاحي تقريب گهوٽڪي ۾ آء بي يونيورسٽي پڻ قائم ڪئي وئي آهي جنهن جا شعبا جلد ڪم شروع ڪندا. خبر اوهان سان شيئر ڪنداسين، گهوٽڪي ضلعي ۾ جلد زرعي يونيورسٽي جو قيام پڻ عمل ۾ آندو ويندو. اپڊيٽ ڪيو اوهان کي، صوبائي وزير محمد بخش خان مهر گهوٽڪي ۾ زرعي يونيورسٽي قائم ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. ڊي سي آفيس ميرپور ماٿيلي ۾ زرعي ميلي دوران هاري ڪارڊ جي آن لائين رجسٽريشن جي افتتاحي تقريب گهوٽڪي ۾ آء بي اي يونيورسٽي پڻ قائم ڪئي وئي آهي جنهن جا شعبا جلد ڪم شروع ڪندا. محمد بخش مهر جو اهو چوڻ آهي گهوٽڪي ضلعي ۾ جلد زرعي يونيورسٽي جو قيام پڻ عمل ۾ آندو ويندو. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، صوبائي وزير محمد بخش مهر گهوٽڪي ۾ زرعي يونيورسٽي قائم ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. اپڊيٽ ڪنداسين، ڊي سي آفيس ميرپور ماٿيلي ۾ زرعي ميلي دوران هاري ڪارڊ جي آن لائين رجسٽريشن جي افتتاحي تقريب گهوٽڪي ۾ آء بي يونيورسٽي پڻ قائم ڪئي وئي آهي جنهن جا شعبا جلد ڪم شروع ڪندا. خبر اوهان سان شيئر ڪنداسين، گهوٽڪي ضلعي ۾ جلد زرعي يونيورسٽي جو قيام پڻ عمل ۾ آندو ويندو، صوبائي وزير جو اهڙو چوڻ آهي.